الله وحده لا شريك له وأن محمدا عبده ورسوله أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله اللهم ربنا اللهم ربنا اللهم ربنا حقاني الرسولي اللهم صل وسلم وبارك على عبدك رسولك الكريم وقال على بشرف المؤمنين سيدنا مولانا نبينا محمد وعلى اله وبيته وذريته ذريته وازواجه وصحبه واولياء امور اجمعين كما صليت وسلمت وباركت على سيدنا ابراهيم وعلى ال سيدنا ابراهيم انك حميد مجيد لا إله إلا الله محمد رسول الله نور بإذن الله صلى الله تعالى عليه وصحبه وسلم السلام عليكم মজলিসের জন্য 2 রিকাত এবং অমলত মুবারক জন্য 2 রিকাত 4 রিকাত নফল নামাজ মেহরবানি করে পড়ে নেবেন তারপরে সুন্নত পড়বেন।